منی سرجمیں بلوچ راج دگنیا ءِ ہرچ ہند ءُ دمگی ءَ جہمنند ات، وش ءُ وشدل ءُ وشنام باتے۔ ما ناکو امیتان ءِ گوما ہمے گپانی وتی درچا برجاہ داران ءُ دیما رواں کہ یک دو روچ پیسر ناکو امیتان ءَ دسپچیں حاتم تائی ءِ کہ سخی ءُ دسپچیں انسانے بیتگ، آئی ءَ یک گپے جت ءُ ما پدا گوشت کہ واجہ ایشی ءِ دگہ گپ ءُ ہبرے اگاں ترا یاد ایں، گڑا ماری بگوش کہ ما وتی بلوچ راج ءِ دیمی ایر کنیں۔ آئی ءَ وتی دود ءِ پدا منا چو روکا روک چارت ءُ یک سارتیں آہے کشتی ءُ گوشگی بنگیج کت، گوشتی، ہدامرزی حاتم تائی سکیں نیکیں ءُ دسپچیں انسانے بیتا ءُ آئی گورا ہر چیزے کہ بیتا، آئی ءَ نہ پہریزتا، درو پہ مردماں داتگ ءُ بخشتگ۔ گڑا یک رندے حاتم تائی ءِ توسیپ ات، آئی ءِ گپ ات، آئی ءِ دسپچی ءِ ءُ سانڈی ءِ ءُ مزن جگری ءِ ءُ داد ءُ دہش ءِ گپ ءُ ہبر ءَ۔ گڑا یک مردمے ءَ بد بو ہمے ہبر کہ حاتم تائی ءِ توسیپ ایں۔ ما ہوں حاتم تائی ءِ قد ءَ داد ءُ دہش دیاں، منی نام ءَ کس نہ گریت ءُ حاتم تائی ءِ توسیپ ایں۔ ہرچے حاتم تائی ءِ سرا بہ بریت ءُ بیاری، ما آئی ءَ اینچو زر دیاں، مزنیں زری ءِ نامی ءَ۔ گڑا یک مردمے ہمدا نندوک ات، آئی ءَ گوشت، واجہ اگاں تو اینچو داد من ءَ دئے، قول دئے، گڑا ما رواں حاتم تائی ءِ سرا بران ءُ کاراں۔ گڑا اے مرد ادا چہ در اتک۔ مرد شت داں شپجاہ روچجاہ، شپجاہ روچجاہ داں یا وہد یک روچے، اللہ بزاں 10، 15 روچ راہا بیت ءُ اودا رسے۔ داں دیتی یک کماشے روگین ءُ دیما یک کلگے ظاہریں بازارے۔ گڑا گوشتی، حاتم تائی ءِ میتگ ہمشیں؟ ہمے کماشا گو، ہو ہمشیں۔ گوشتی، تو ہمے میتگا رو؟ گوشتی، ہو، ما ہوں ہمے میتگا رواں، ما تو ہمراہیں بریں۔ ایشی آرت ءُ گوشتی، تو کجا رو؟ گوشتی، ما حاتم تائی ءِ لوگا رواں۔ ایشی آرت ہمدا نندارینت، گوشتی، حاتم تائی ءِ لوگ ہمشیں۔ نندارینتی، مردا آپ تامی کت ءُ ورگے چرگے داتی ءُ شپ بیت ءُ مرد گوں ما دیوانی کت، گوشتی، ہاں، ترا ہیریں؟ گوشتی، ہئو، ما دیریں راہی ءَ چہ اتکگان ءُ ما اشکتا حاتم تائی دسپچے ءُ ہر چیزے کہ لوٹے دنتی، چپ چاہ نبی۔ گوشتی، گڑا تو چے لوٹے؟ گوشتی، ما حاتم تائی ءِ سرا لوٹاں۔ اگاں سکی ءُ دسپچے ءُ گڑا من وتی سرا بداں، ما براں برانی۔ گوشتی، اے وہدی و ادا نئے، بلے اگاں وہدے آتک، تو وپس، من تئی کلوہاں واجہ ءَ دیاں۔ اے واجکار وپت۔ شپ ءِ نیم ءَ یا مردمے ءَ ناول ات، پاد کو واب ءَ چہ ترتی ہمے کماشیں۔ گوشتی، ہاں واجہ تو من پاد کتا؟ گوشتی، ہو من ترا پاد کتا کہ حاتم تائی ما وتاں۔ ما ادا کناں پہ گلامی، وراں پہ واجہی، ما وتی کاراں وت کناں و منا واجہ، و تئی واسطہ ما تیز رفتاریں، تیز روکیں یک ہپسے شریں تازی، بزاں نسل ءَ چہ ما آمادہ کتگ، تیار کتگ، سنج و زین کتگ، آئی ءِ توشگ ہم ما اورجینل مان کتگ و برابر کتگ۔ و اے زہم ہم تئی کنٹیں زہمے، ما تئی واسطہ اے تیزیں زہمے آرتگ۔ و منا وتی ہمراہ کن، ببر دیر۔ ہمودا منی سرا بر، و منا منی سرا ببر ہمودا، اگاں ادا تو منا بکشے، و وتی کنٹیں زہمے گوما بیت کن، آ زہم کنٹ بہ بی، ترا دیر بہ بی۔ یا تئی اپس چو تیزینے مہ بی، من تئی اپس ہوں تیز رفتارینے کتگ و توشگ ہوں مان کتگ و زہم ہوں تیزترینے آرتا۔ یا اللہ بریں، منا جنگلیا ادا ترا کسے بگندی دل سیاہ کن، جنت اذیت کن۔ دیر بر منا منی سرا برو و وتی تیزیں اپسا ہمیشہ سوار بئے و برو۔ اے مرد ہوشک ہوشے حیران بی۔ گوشتی، پادا تو ہمے کاریگی اتکگے، تو پرچے بہمنتگے؟ شی واجہ تئی ڈولیں مردمے کشگ منی دست دل نہ گراں۔ شی بلے تو ہمے کاریگی اتکگے بیچارہ؟ گوشتی، واجہ ما نزانتا تو چشیں مردمی ئے۔ تئی ڈولیں مردماں کشگ نہ، تئی ڈولیں مردمانی لائق کشگ نہ ایں۔ تو اے جہان ءِ، اے مردمانی چم ءُ پونز ئے، مئے درستانی گت ئے۔ ما واجہ ترا کشت نہ کناں۔ منا پہل کن کہ ما چشیں ارادہ کتگ ءُ اتکگاں۔ گوشتی، نا، منچو تو وا ہمچی گپے جتا، ما گوشتگ ترا چشیں کارے ہا، منی سر تئی دردے وارت کن، تئی کارے شر بیت کن، تئی نادریں، تئی کولیگیں۔ آئی ءَ ارساں دور کت ءُ گریتی ءُ دستی گپتاں، گوشتی، واجہ منا پہل کن۔ تو گوشگ ءِ مول ءُ مراد ایشیں کہ دست پچیں مردم، سانڈیں مردم، مزن جگریں مردم بیتہ اے دنیا ءَ انگت ہستاں۔ ءُ ہمے مئے گوں شمئے راجانی تہا مئے شمئے چم ءُ پونز انت ءُ انگا وتی نزور ءُ گریب ءُ مسکینانی ہیال ءَ دارنت ءُ دست پچی کننت ءُ اے ہما سانڈ ءُ مزن جگریں انسان انت کہ آتم تائی ءِ رندگیری ءَ کننت۔ اللہ اشانی مزد ءَ چہ وتی گنجیں دراں بدنت۔ وش ءُ وشدل باتے، زندگ بیں، گندگ بیں، زندگ باتیں، گندگ باتیں، گوں ہمے گپاں اللہ ءِ میار ات۔